သင်ကြပေပြီသင်ကြပေပြီ نه مائيء گلنار جو بندوبست ڪري ڇڏ. اڃا هڪ ڪميڻي کي مون ڏئي ڪونه سگهيو آن، وري ٻي ڏائڻ ڳاٽي ۾ هنئي اٿئي. ادا مان ايترو خطرو ناهي. هيء جيڪا ڏائڻ آ نه، ان هاڻي ڳالهائڻ شروع ڪيو آ. هن جو ڪنهن وقت به وات کلي سگهي ٿو. ته رنڊي جابر ۽ حسينه بيگم جون ڳالهيون ٻڌڻ کان پوء. اوهان کي خبر پئجي ويندي ته ڪير سچو آهي يا ڪير ڪوڙو. پر اهو سڀ ڪجهه تڏهن ممڪن آهي، جڏهن توهان ۾ سچ کي پرکڻ جي اهليت هوندي. تڏهن ته چوندو آهيان ته کاري پاڻي جو کوهه ۽ منافقن جا روح ڪڏهن به مٺا ناهن ٿيندا. اڙي تنهنجي حيثيت ڪهڙي آ ڪميڻا جو تون جابر کي ٿو چئين ته مان بابا هي توسان ٺاهه جون ڳالهيون ڪرڻ نه بلڪه توکي مارڻ آيا آهن مارڻ. مان ته چوانء ٿو اچ ته هلون اچ. سيد جي واقعي هي مون کي مارڻ جي لاء آيا آهن. هي ته ڳالهين ڪرڻ جي قابل ئي ڪونهن. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.